السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر، ٹھیک ٹھاک، چنڳے ہو؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ خیر ہے۔ الحمدللہ۔ حکیم صاحب دا کوئی ݙسو یار، ساݙے کوئی گھر والی دا کوئی مسئلہ ہے۔ اچھا۔ پیٹ نہیں تھیندا۔ اچھا۔ حکیم، ممبر حکیم ہے بڑا تکڑا۔ کتھاں دا ہے؟ اے درابن دا ہے۔ درابن دا ہے۔ ہاں، ہاں۔ اے ہوں تجربہ شدہ حکیم ہے، قابل حکیم ہے۔ جی ہاں۔ اوندے کول لڳا ونڄ تے ادھرا تھی ڳئے۔ او کیڑھی ڳلی تے ٻیٹھے؟ او ایہا ڳلی گھن سے۔ سدھی؟ اے تے بخیلاں والی تے ممبراں والی ڳلی تے چیئرمین والی ڳلی میں مڑیا ویسے۔ اچھا۔ ہاں، سدھا او لڳا ویسے، حکیم ٻیٹھے پیا۔ اچھا، ٹھیک۔ ہاں۔ او مہربانی چاچا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ کڑی کوں ݙکھا لے، ݙکھا لے کڑی کوں آرام نال۔ بخار تے بہت تیز ہے، بہت تیز ہے، بہت تیز ہے۔ صبر کرو، زنانہ آ ڳئی ہے، حکم ݙے گھنے وا تیݙا علاج کریں گے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، ایک وٹا رے، میرے نال زنانی ہے۔ توں تھوڑا ہو تاں پرلے پاسوں ول ٻہہ، کرسی تے ول ٻہہ۔ کیا حال ہے؟ حکیم صاحب۔ ہاں۔ ایکوں ایندی شادی کوں تریجھا سال ہے۔ 3 سال تھی ڳن شادی؟ 3 سال شادی کوں تھی ڳن تے ایکوں پیٹ نہیں تھیندا پیا۔ ڈھڈ نہیں تھیندا؟ ڈھڈ نہیں تھیندا پیا۔ اے تیݙی ذال ہے؟ جی ہاں۔ اچھا، ݙکھا ݙیکھاں توں اپݨا ہتھ۔ پہلے توں اپݨا میکوں ݙکھا۔ ایکوں ڈھڈ نہیں تھیندا نا۔ بھائی، میں ایندا علاج کریندے، دوائی ݙیندے، انشاءاللہ ایکوں ڈھڈ تھیسی۔ تے ہاں، ݙکھا پتر توں اپݨا ہتھ۔ دوا ݙینا، اے ٻاہر ملک دا میوہ ہے۔ اچھا۔ اے سویرے کھاسیں، شام وی کھاسیں۔ بھائی، دوائی میں تیکوں لکھ ݙینا، کجھ آپ ݙینا۔ اچھا۔ 10,000 روپے دا خرچہ تھیسی۔ اچھا۔ ہاں، ڈھڈ نہ تھیوے، 20,000 ݙیساں تہاکوں، ولا واپسی۔ اچھا۔ ہاں، پکی ڳالھ۔ کم تھیوے 20,000 گھن توں۔ 20,000 گھنسی، نہ گھنسی 10,000۔ ٹھیک۔ میں دوائی ݙینا، ٹھیک۔ کیپسول ݙیساں، ٻہوں قیمتی قیمتی۔ ٹھیک۔ تے انشاءاللہ تساں وت ݙیکھسو، جیلے دوائی کھاسو، وت انشاءاللہ بالکل تہاکوں اے ٹھیک۔ ٹھیک۔ اے کیپسول ہن، اے میوہ داݨہ ہے، ٻئے دوائیاں میں بݨینداں، تے ولا سارے تہاکوں اڄ میں ݙینداں دوائیاں، انشاءاللہ دعا کریسو۔ تے ٻیا کہیں کوں ݙسیسو جو واقعی حکیم ہے۔ اے تساں ݙو نہ پاؤ۔ اے نہ پاؤ۔ ہاں، اے لفافہ ایندے وچ گھت۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے دوائیاں جیڑھیاں نا، اے دیسی ہوندین ساݙیاں مالویاں۔ متاں ایویں سمجھائے بھئی عام دوائی ہے۔ ایں وجہ کول تہاکوں قیمتی دوائی ݙیسوں، جو تساں ول آ کے پیسے گھنائے چا، ایویں آکھائے جو حکیم ممبر کول ڳئے ہاسے۔ حکیم ممبر مشہور ہے میں، انشاءاللہ۔ ہاں بچہ، کوئی تاں کوئی پوڑیاں موڑیاں بݨا ݙیو۔ انہاں کوں پوڑیاں تیار کرو۔ بس توں ایویں کر، اے زنانہ کوں تاں ٻلھا، او کمرے دے وچ میں دوائی بݨا ݙینا۔ چلو، خدا حافظ۔ او ساݙا کمرے اندر ٻلھاؤس۔